وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم الدنيا مال من لا مال له ودار من لا دار له ولها يجمع من لا عقل له. وقال عليه الصلاة والسلام من جمع همومه هما واحدا كفاه الله هم الدنيا. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم. اللهم صل على سيدنا محمد وأصحاب سيدنا محمد وبارك وسلم. الله پاکن اس انسان یہ دنیا سوز مت چھو امس انسان شاخ طویل مقصد اخ باقی مخلوقاتن چھن تیوت مقصد ہے کہ اس مقصد انسان شومت ادا کرنا انسان ش طویل زندگی تے گزارن تے امس انسان اس طویل اس زندگی گزارن تے مش مقصد طویل یاسن سمجھ آو تے کات اک انسان ش دون ورین یا دور اسن جوم گسن تے مش مقصد یاسن تے منے دور اتن سمن اور اکس انسان ش وریس گسن سو تے یاد بار انتظام تے کرن تے مش تے مقصد تے آسن یعنی مطلب شی کہ امس زندگی طویل چھ آسن تے مش مقصد جدا طویل آسن تے انسان ش طویل زندگی گزارن وے سوال کتا طویل چھس گزارن 10 وریا 15 وریا 7 وریا 7 وریا 10 7 وریا تو بخنا ام کو طویل چھ گزارن نا تل کو چھ طویل کیا 10 لش وریا نا ام کو زیادہ طویل تل کو چھ 1 کروڑ وریا دو ساز ام کو زیادہ طویل کو چھ طویل یتن کا انتہائی یتن کا انتہا یل نہ انتہائی چھ کیا تے مطلب مقصد کو دا گزارن مقصد یہ گشتو تاسن یتن کا انتہا اس اس لیے یہ سون مقصد چھ بجو غور سان میں ان کا یہ سون مقصد چھ سو مقصد چھ بالکل باطل سو مقصد چھ غلط سون مقصد کیا چھ بجو غور سان سون مقصد چھ عالی شان بغل سون مقصد چھ عالی شان گڑ جوان مقصد عالی شان غرواج حسین جمیل اس نپ نپ اس کر کی بس یہ مقصد چھ اس حالانکہ یہ مقصد چھ زندگی یہ کتن غرواج میرے حسین ہول میرے ون کش کشر پڑ اس مس ورلڈ میرے کس انسان اس پتہ تے کتن میرے میرے اس بالآخر سات مکلے کہیں سات مکلے یا مکلے میری زندگی نہ مکلے تم سے زندگی مکلو مقصد یہ کس مقصد ہو سمجھا یا مس ورلڈ کورس یہ روزہ عمری مس امس مکلے نا یہ سوری حسن یہ سوری نمکینیت اس اللہ پاک نے عطا کرم اخ ز تر اولاد زائے تو سوری بالکل نمکینیت گئی ختم مکلے ام سوری سم آئی بدل کا ٹاپر تم پتہ گئے بیاکھ ٹاپر پتہ کیا کرے انسان سمجھ آوا اس لیے یہ مقصد مقصد یہ کتن ورین مکان بنو عالی شان بڑ بار بلڈنگ تیار کر پیلس نیون کھڑا کر کتس کالس روز تک پیلسس مز کتا طویل زندگی گزار تک مز مکان پوش تیت مکان بنو اس ترین ہتن ورین باقی روز مگر ہم ونو یہ قطب مینار کھڑا کر یہ تاج محل کھڑا کر کت شاہ جہاں تسا نور جہاں کت تاج محل اتی مگر صدی گئی تتس گئی نا ہت بدی وری گئی تک مگر بچور یمو بنایا کمو ارمان سان ہو کروس یہ کروس تم بچے ساری ختم گمت تاج محل چتے پٹ قطب مینار چتے پٹ اور اس لال قلعہ ہاں سوش سوری چتے پٹ موجود مگر لال قلعہ تعمیر کرن ول چھ موجود تمن تے اسن ارمان تمنا تمو تے اسن کوئی مقصد اس تہ تعمیر کرن مگر کوت گئی تم اس کوت گئی بالکل دفن چھ قبر اس اگر تمس مونیم تاج محلس اے تاج محل چون بنان ول کوت گئی سب اے سوال کرن والے تمو مکلے خبر کر تمو ددڑے اڑجت قبر مس بالکل نشہ نور جہاں باقی نہ شبا کی بس یم تاج محل کی وجہ سے تون ناو باقی اگر نہ تمو تعمیر اس کر مت کہ تیو نام تے ختم گمت اے سوال کرن والے اک دو گس چان زندگی ہن تو یوی حال چان زندگی ہن چراغ گس گل چن ساری بالکل ارمان گسن چسوی دفن یم زندگی مس یہ شبا دنیا میں زندگی یعنی مقصد چھ یوی کہ مقصد کیا ش سانی زندگی پہلے شا کھڑا کرن تیلے کر پیلس والے پیلس کھڑا کت روز تم باقی سمجھ آو تے سو چھ عربی شاعر اخوانن عربی شاعر ویا ساکن القصر المعلا اے بڑن بڑن محلات مس روزن والے تو سر یہ بالکل ٹھاٹ بار گس ختم فل عمر ينفد والنعيم يزول زندگی گس ختم اور ساری نیام نیاز نیام نیام تاس اور اسم ناز نخرش اور تو جو سور ٹھاٹ باٹ اس کے سور ایک دم ختم سور گس بالکل ختم سمجھ آوا تے میں کہ یہ کوئی پیلس کھڑا کرن وے ہم گئے عالی شان یوتا فلانی فلانی لڑکی گئی حاصل کر کیا مقصد چھ پتہ
كتن ورين كتن دون رودي اسلام مال مقصد شيء ميون كتن سمجوتاي بوشس وانا كي زندگي شي طويل يوسف مقصد اس کھڑا کر مقصد اس بہرحال بہنو یش میانی زندگی اور مقصد تو سکڈس ٹائمس سکڈس ٹائمس رو اوشتا آرام پارکن نسن وغیرہ وغیرہ گشت کرن یوڑ یوڑ اور پنی جوانی ہون سو بہرحال دب دب ہاون لکن بچھو جوان بچھو ہو با بچھو مالدار وغیرہ وغیرہ کزن دہن روز کڈس ٹائمس روز بلا خر چھ مسم دنیا میں سفر مال و اولاد تیری قبر میں جانے کو نہیں تجھ کو دوزخ کی مصیبت سے چھڑا اتی رو سورے ٹھاٹ بار سورے ہوئے تھے شکریہ اے قبر تک پہنچانے والوں شکریہ اب اکیلے ہی چلے جائیں گے اس منزل سے ہم کہو جانو بکار نہ مال نہ دولت نہ سا لڑکی میں سے دوستی اسن قائم کرمس دمنا سو چانے ورا ایک نمس زند روزت سنس دمنا چانے ورا ایک نمس زند روزت کیا کٹا ہے بکار شکریہ اے قبر تک پہنچانے والوں شاید آسن بچے سا اخ اشکتا دی بہاون چانے موجو پتن ودی تھی پتر ایدن کھن چن مگر چاہیا بکار سا یہ دوستی دمی ستے قائم کر زندگی ان قومتی اوقات نیت ختم کرت سا اور زندگی ان قومتی پوچھی نیت سے صرف کرت تم اس پوچھ کین کیا میلو علاشت سا نتیج کیا شتا دوستی ہیں کہ ہی نہیں بالکل اسے تنے تنہ دائم دنیا مس نا زندگی گئے ختم نا بالکل لیکن زندگی چھوئے اصلی زندگی گئی تھی بشرو یہ اس عارضی زندگی یہ اس خواب اس وشن بالکل سری اس خواب اس مس آخ اس خواب اس محل خان اس مس بیاخ اس خواب اس مس پاڑے مس آخ اس خواب اس مس بڑیز بڑیز اہدس پر بیاخ اس بچور موزور کرن خواب اس مس باقی شنیے حضرت عمر فاروق اس فرما رضی اللہ تعالیٰ عنہ الناس ینامون سری انسان شنگت اذا ماتو انتہبو یم دا انسان مرد تمید دو گسی حسیا اوتائیو سوری خواب وشن کاؤں اس افسر خواب اس مس کاؤں اس پیلس وول کاؤں اس دنیا دار کاڑیوز کاؤں اس گاڑی وول کاؤں اس عہد وول کاؤں اس زمیندار وغیرہ وغیرہ یہ سوری خواب یم دو یہ مری اصلی حقیقت چھ مے بروٹ کیا اوسم کرمس جو بالکل ہے بروٹ اصلی یہ امیر اوسا کنا غریب اوس یہ عزت وول اوسا کنا ذلیل اوس کس قران پاک فرماون خافزت الرافیہ قیامتی اس رو کی بڑ بڑ عہد دار اس ایم بڑ بڑ دنیا والے اس اور خدا سے نافرمان اس واریہ دنیا کمایا تو عزت تو شہرت تو اس عہد تو اس تم سری نمو ذلیل تو پست کرت خافزت الرافیہ ایم کمزور اس دنیا اس مس مگر خدا سے ٹٹ محبوب اندس تم نہیں کرو رفعت بلندی تے عزت اوس کیا سنا ہوتے اس خابس مس تے یم سن حقیقت خواب مس گنا ہوئی خواب مکلیو ہوشیار ہوا انسان اچھو حقیقت نوٹ کئی وائی اتھے پڑھ ہوس خواب اس مس عجیب عہد بوت عجیب دنیا دار مگر ہوشیار ہوا اتھ کیا ذلت ورائی چھن کہین رسوائی ورائی چھن کہین پستی ورائی چھن کہین یاک بچوری کمزور ترین انسان خدا سن فرما بردار تو ہوشیار گو یہ کیا شو اسمت با عزت عرفت وول بلندی وول عہد وول چھ اصل یہی اسمت اس قیام دک دکا عہد میں اس لیے بہرحال یہ گشمی طویل کلام ہے تو مقصد زندگی چھ واریہ طویل وجہ کیا چھ اس طویل زندگی گزاری قبری من چھ مسلمان چھ نہ قبری من آسن چاہے بڑھتے استن مسلمان امس اس انسان چھ قبری زندگی گزاری معاشر زندگی گزاری پتہ نتیجہ بروٹ کیا چھ دوزخ تو نہ چھ دوزخ کس متعلق قرآن پاک فرما خالدین فیہا ابدا ہمیشہ زندگی اور جہنم اس متعلق فرمان خالدین فیہا ابدا ان الذين كفروا مو كفر کر مو خدای ناراض کر تم چھ ہمیشہ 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 جہنم اس مزروز کیا مقصد اس پتہ یہ دین کر ربنا ابصرنا وسمعنا یا اللہ میں وش پنو چشمو منکر اس انکار اس قیام دس کرن ربنا ابصرنا یا اللہ پنو چشمو وش میں وسمعنا پنو کنو بوزم فرجعنا نعمل صالحا محسوس دنیا اس مز واپس یا اللہ بکرا نیک اعمال اللہ پاک فرمائے اس میں بند یا میں بندی اولم نعمرکم کیا زندگی اس سے میلے مز کیا یہ سے زندگی دنیا اس میلے 50 60 70 ورین اس ساری زندگی اس امی اخرت کی تیاری موجب ساری زندگی اس امی جہنم کی بچاؤ موجب ساری زندگی اس میں اس رضا اس میں صرف کرے تاکہ اس ٹھاڑ بار جمع کرن کے چوسی نہ پتہ ایتا دنیا والی گزرے یوتا عہد والی گزرے ان بڑ بڑ بادشاہ گزرے اور بڑ بڑ سلطنت والی گزرے بڑ بڑ جوان گزرے ان دنیا مس کم اس کیا بکار چوسی نہ تم عبرت مقام بروٹ کے کہ سکیاز گیا دنیا سے مشغول سکیاز لگا کہ دنیا کے ساو باوس سو لوگ سوری تو دنیا اس مز جمع کرس لقد جئت منا فرادن اے میں نے بند ساو پتن ہائی اور اس کم پونجی کم مت اس یہ سن اصلی اس جمع کے اس کر مس سوری تو اس دنیا اس مز اور تنہا او کی اور چور منگل کتے چون سو عہد کتے چون سو دولت کتے ایون پانے ما اغنا عنی مالیہ بڑ مالدار اس یا اللہ مگر آزاو نس مال بکار کے پنس پانس ونی دس پانا مالدار اس مگر سو مال کتے رو چون سو دولت کوت گئی حلق انی سلطانیہ چاہوس کھڑ پیش تھی چاہوس عہد وول تھی چاہوس بادشاہ تھی چاہوس سلطنت وول تھی ہائی کاش سہ سلطنت آس بکار ایو مطلب گو کہین آئی نہ بکار سوری رو کتے دنیا اس میں سارا تنے تنہا وقت سے آخرت کس دوس مز وہیں کیا شاید تھی عمل انہوں سا یا چھ نا اس کوشش پر ونن چھ سان بزرگ یا چھ نا کہ نا میں نیکی نہ چھ نا میں اس لکھ حساب دیتے
أنت سوري درمدات شو احتياج نيكي تنا شو بدي أجر نيكو كاروس تصحيح ثيكان شو أجر بد كاروس الله باك رنت يا شو دوز كاس دوز كيا شو خداي شو نافر يا زي سزوج جغاش سزوج جغاش قد خان ونو كوشير بديس أشوف سار نافر مان كاس يوس نافر مان الدنيا سار نشوا ورد واتم الله باك رنت الله كاش كر خداي شو فضل مگر قانون شو خداي سن يوس انسان نافرماني كر من من يعمل سو يم تي برائي كر يم تي گناہ كر اي يجزا بي تمش ضرور بي ضرور سزا ترني سو سزا كي اس سو اس ني دنيا كي تاز جوڑا لگائنس سمجھا ہتھ گڑ لگائنس يا انٹرگیشن کرنس تھوڑا بہت گرم واپس پھاٹنائنس يا پاور چاجینس نا نا سو اس خطرناک شدید عذاب انسان ایک برداشت کرے اخ حدیث پاک کر بیان تاکہ تھوڑا گشت ذہن قریب سو عذاب کیا ہے حدیث پاک اس مز بڑ سمجھو اخ تمہید تو اللہ پاک شو اس انسان فرما برداری کرے اللہ پاک اس انعام دیون دنیا اس مز مگر سو انعام چ اسن واری مختصر سمجھاوا کہ انعامات چ اللہ پاک اسن پنس فرما بردار بندس دیون مگر یہ دنیا ش نگن تخت تحمل تو برداشت کرے تھے انعامس اس سے اللہ پاکن تم انعام خاطر اس پنس بندس فرما بردار بندس دی تم خاطر اللہ پاکن الگ کائنات بنومت الگ اخ مقام بنومت الگ اخ جائے بنومت تے جنت ونم چ یل بندے مومن نواز ان شاء اللہ پاک سارے نعمت کر مکمل کر جاتا دنیا ہے کہ تم نعمت برداشت کرے کی سا بڑے بڑے انعامات چ اللہ پاک سن یا دنیا اس مزے کہ تم نعمت سمے تم انعامات سمے کی اور اسے پڑھ اس خدا سے نافرمان من چ اللہ پاک مختصر سزا دیون مگر اس بھرپور سزا نافرمان اس میرے اصلی سزا اس میں سمیل اصلی عذاب اس میں سمیل دنیا ہے کہ تحمل برداشت کرے اس سے اللہ پاک کا خالص اک جائے بنمس یہ تو محض تکلیف ہو اور مکمل تکلیف ہے یہ جس اس دنیا اس کائنات اور اس جائے ہے کہ اللہ پاک سن عذاب برداشت یہ دنیا ہے کہ تحمل کرے خدا سن عذاب اس کی نہیں اس نے اس میں حدیث پاک بیان سن کروں حدیث پاک اس میں فرمو نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمو کہ اپ جہنم کو صرف تم سے شدید خطرناک زہر تم سے پنی ذات سے تعلی مستل مت یعنی یہ خطرناک شدید زہر ہے سری جہنم اس ٹپ کیا دی جہنم جی سر ٹپا جہنم اس لگاون نبی پاک علیہ السلام فرمو اگر سو صرف دنیا اس میں نازل کرنا دنیا اس مزی پترا شاہی دنیا اس ٹف نہ کیا زہر کرنے ظاہر کیا سو جہنم کو صرف کا شاہی دیا ہا کر کھڑی دنیا اس مز یہ سوری دنیا دج تن زہر سے اخ انسان تے روزن باقی کیا گاس وقت دنیا دنیا اس مز کیا تو ان تو پانی کائنات چن امس ایک صرف سن شاہ ہکن برداشت کرت کیا اکس انسان اس اس تے ٹاپ اخ ٹاپ دیون کیا شاہ اس تراون کیا یا صرف ٹاپ ناون خبر کدی لٹ دوس خبر کدی لٹ اس ٹاپ ناون ہپر چھ گنسن ون عذاب الگ ہپر چھ فرشتہ عذاب الگ پر عذاب کرن یا پر چھ نارک عذاب الگ یا پر چھ لباس عذاب الگ یا پر چھ بشون عذاب الگ یا پر چھ تریشون عذاب الگ مختلف قسم نے اشن یکوٹ عذاب یا چھ کوش دندو دی ہوت اسن تشون چھ مس وتن یل چھ دیون زمین اس تدا اسن دندو دی ہوت کیا کلا اسن الگ پوزار وسن یمن اسن باقی اذن برل پر پوزار وسن مسلا اسن زالن اڑن اسن بہرال یہ اشن مس برن پگلا ہوا سیسا شیشترس پگلائی ارنسن کرن مز بارن ارنسن نارو کنچیو سے اس رپورٹ ای سورے عذاب گسن ہپر چھ بش ہپر چھ تریش لگی مز عجیب و غریب عذاب اس اللہ پاک نام یا پر چھ لباس لگی سو چھ عذاب کرن یا پر چھ بوٹ لگی سو چھ عذاب کرن یا پر چھ نارو ٹوپ لگی سو چھ عذاب یعنی یہ کوٹ ایم سوری عذاب اس انسان چھ دنیا دندوت برداشت گسن یڑ دو چھ اسن تے انسان چھ اسن زمین اس تم یڑ دس مز تے کس انسان چھ تحمل تھاون یہ عذاب کر برداشت تو تے پانے تمس انسان اس کیا گشت سو کوتا تشت دنیا تخت جہنم اس مز دے مگر سو تشن بوجس کہیں بوجس تشن اس لباس یس لاگن قران پاک فرمان سرابیلهم من قطران امس نافرمانس امس نالائکس یس ون باغی بنوس امس لاگو لباس تار کولو پدمس تے تار کولس دار اس یہ مسل پالے سو زل سوری مسلان چھل چھل بولس دجے سے مسل اور بیاس نے یتو یہ کہ حدیث پاک اس مچ مسلم شریف اس مچ روایت 90 کلومیٹر تاس دور مت مسل کرن یوی مسل یس چھل چھل مسل تے یتو مسل دور واپس آج بے مسلح خسن بدل اللہم جلود غیرہ قرآن فرمان نو مسلح خارو اس سو آج پہ ان دجت بے اسوس مسلح خار ماز دجن تا جی وجہ کیا شو اصل تکلیف شو مسلح گسن ماز شو تکلیف آتن یعنی مسلح دجن پچھ شو ماز تکلیف گسن ایک سنٹیشن نو اپنی پڑی ماں تاش بوزمتی اخ سنٹرز ریسرچ کرن ریسرچ کرن کرن تم بڑی قران پاک آیت قران پاک فرمان یتھے بلا مجرمن جہنم میرون خال زالو بدل اللہم جلود غیرہ تمن اسو نو خالص کھارن تم دو قرآن پاک اس فرمان خال دس نو خال کھاڑو مالس کیا زالن پت اڑجن کیا زالن تم کو تحقیق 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 تم اس پر گئی کت آشکار کے اصل عذاب چیت مسلس آسن مسل دو پچن مالس تکلیف پاتن تم دو اوہ سار تدا شد وری بروچ
قرآن پاک بیان فرماون آس کر یہ تحقیق اور یہ آلات مگر قرآن پاک بغیر کن آلات کت بیان فرمو اس لیے تم دبی آس خدا اس ورے کوشل کلام کی تم نے ایمان ان تو تو بہرحال قرآن پاک فرمان مسل دزس عجیب عجیب عذاب بوش آس لجمت یہ دبی آلہ بوش لجم بس کیا پرواہ چن کھین چن تو تیار اس تھومت کمن خاطر مجرمن خاطر نافرمان خاطر ان شجرت ذقوم اے نافرمانو اس نے شجرہ ذقوم کڑ دار کول کھار دار درخت طعام الاسیم یہی گو گنا گارن کھن چن یہ چھ تو کھون یہ چھن پلاوت بریانی تیار کہ یہی کڑ دار کول چھ کھون وہ چھ انسان کھون دپن یا گسن بوش چلن دوی مقصد یا گس موٹ پہم چھنا انسان کمزور گسن دمش نہ تھوڑا اس کھون طاقتی طاقتی چیز کھ دو بوش لجس دپن اس کینت کیا گس نفسس واتن تھوڑا بوش تلیا تو یہ مجھ دون مقصدن چھ انسان کھون یا کھے بوش چلن موجب یا کھے پن پان موٹ کرنا موجب قرآن پاک فرمان ٹھیک چھ امس جہنمس دمس کھین چن بوش آس لجمس البتہ لا یسمن ولا یغنی من جو نہ چلائس بوشی کھین چن نہ کرس موٹ تیل کیا آس فرمک یہ آس عذاب بوش چلائس نا کی عذاب آس کھین چن کھی تہ مگر عذاب عذاب تریش لگی تمس کیا پرواہ چھ جہنمی نافرمانہ نافلکہ کیا پرواہ چھ تریش تو تیار کر کیا تریش جہنمی اس جسم مز پاک نیر سی آس پاک سی پاک سہ گند پاک تھک آس وتن انکار ہک نکر کی گرم تریش آ چون آب حسر لگانس پہ اڑج ترمڑ آس اس پہ دجت پیش چھل چھل پہ سوری ماز وسط ات پہ اڑج ترمڑ روزن کھڑے عجیب و غریب عذاب عجیب و غریب عذاب یہ کہہ کہ یا اللہ میں سوز تو واپس میں سوز تو واپس تمس واپس یہ سوزن کی ساری زندگی سے امی موجود تو اس دیوانگی کر فلم ڈسکو ڈانس اور یہ بےحی ہند بے شرمی ہند ماحول شراب چلس ڈسکو وغیرہ سہ مکلو سوری سہ ساری عش تارا مکلے ٹھیک کرت اس لیے کیا ادہب تم تو یہ بات کم فی حیات کم دنیا اے نافرمانہ یم عش تارام اسی کریں ڈسکو ڈانس یم خواہشات اسی چا لڑکی ہز خواہش ناجائز خواہش فلم خواہش بدکاری ہز خواہش تم سارے خواہش کرس چا دنیا سز پور سوری مکلو چوسی کا خواہش وتن تو چوسی یا خواہش وتن تو مکلاون ادہب تم تو یہ بات کم فی حیات کم دنیا چانی سارے خواہش کرس تم مکمل دنیا مز یت کیا شو وچن فل یوم تجزون عذاب الہون عذاب ورا چھ بدل کیا وچن بس مصیبت یوت وچن تکلیف یوت وچن چ بما کنتم تعملون وجہ کیا چھ یم چ اعمال کرس نو گڑبڑی اعمال تمن ہن نتیش یوہ جہنم تمن ہن نتیش یوہ سزا وے تمن ہن نتیش و یوہ تکلیف یوہ مصیبت کریا قنات البوس کو ستیا کریا قنات تن جہنمی اس کی شور اللہ پاک نے رحم مگر اور اس نے ندا ودا واپس یون بوجک نہ کہو یم کرن دعا یا اللہ معاف کر یا اللہ معاف کر مگر معافی نہیں تمن کرنا ہرگز نہیں معاف کرنا جہنمی نو فریاد بوزن اللہ پاک کی گناہگار سن فریاد اللہ پاک دنیا سن بوزن یتا انسان حدیث پاکس مشو معلوم یغر غیر یتا ان حسلی دا انسان زو وات یعنی کوشش پٹھو یتا ان عالم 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 اخرت انسان سن منکشف گس کی تم براڈ نوٹ اگر انسان اس ندامت گس توبہ کرے اللہ پاک کرے سری گناہ معاف ساری زندگی میں گناہ معاف کئی قسم گناہ سن نافرمانی او شراب او ڈسکو ڈانس او بدکاری بدل کنت قسم کنت نویت گناہ اس اگر دنیا من ندامت گئیس اور اللہ پاک واپس کر اللہ پاک سن کر واپس رجوع اکی کرس اللہ پاک سری گناہ معاف ندامت گئیس ہائی میں کیا نافرمانی بہ کیا بہت پنس پروردگارس یہ مے زندگی یہ مے یہ نعمت عطا کر میں کیا کر تم سن نافرمانی یا اللہ معاف بس کرس اندر نیرت ندامت گئیس پنہ زندگی پہ ندام گئیس پن گناہ پہ اکوئے کرس نیرت اللہ پاک سن لبئی کی آبدی ندامت گیا میان بند کی پرواہ چون پروردگار چھ حاضر چھ معاف کرنے خاطر چون پروردگار چھ حاضر چھ بخشش کرنے خاطر میں تروک نہ بند سکیا بس انتظار بہت پران میون بندی کن کن واپس کیا میں بنومت امس میں تخلیق کرم ساری زندگی تمام نعمت یہ مین تمام چیز مینی اس لیے مجھے پتا میان بند سیکھ اک واپس چے پی پن پروردگار کن یاد چے پی اصلی در کن یاد اس لیے میان بند بس انتظار کر کوتا انتظار حدیث پاکس مز اگر کانس ماج بشڑیومت اس اولاد بشڑیومت اس رومت اس اولاد سہ کتا بے قرار آسن سہ کتس کالس کر انتظار دہن وری نا پور زندگی تھی وچو وار ماجن بجن اولاد رمت تم بجیم بڑیم تو بچار تم چشمن تہ گاش کی البتہ تم فوٹو ہیت پھیرن ون تہ دپان آز یہ میون اولاد ٹھوک گھن دروازس تم جلدی دپان تو نظر دیتو میون سہ دل جگر ماں میون سہ فلنی ماں میون گاش ماں اور یعنی انتظار کر انتظار حدیث پاکس مز یوتہ ستھن ماجن اخ اولاد پسند آس یہ اکسی ماج یوتہ اولاد ٹوٹ کہ زندگی بھر بچار تم سن فوٹو آن اتس کتھ یہ میون اولاد یہ گیا اک دم سکون مگر واپس آو نی اک دہ گیا کہ میون اولاد دفسر مگر واپس آو نا زندگی بھر آن بچار یہ داستان بوزن پن اولاد پن اولاد
يرمي ستن ماجن اخ اولاد اسرم تمن كوتا كولن اس تمن كوتا بيشيني دي بقرري اس او تمن كوتا محبت اس پنس اولاد سن حديث باغ اس مجو ستو ماجو خوچ زیاد پروردگار پنس بندے گنہگار اس محبت کر گنہگار بندے سے انتظار کر انتظار کر انس اکو کر یا اللہ معاف کر اللہ پاک ستھلے باب جواب دیون میں بند لبیک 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 حاضر شون پروردگار چونس نداس پچ حاضر اس چ ندامت سے گمس بالکل چوئے ندامت چھ قبول چون توب چھ قبول میں بند کیا پرواہ کرس چھ گناہ کا مسئلہ چھ بنی بابا ساری گناہ اگر ساری خلا پنیو گناہ سے بھرے یہ ساری فضا گناہ سے بھرے اکیلے لگا ندا سے اکو ندا لگا میں بکر ساری معاف ساری گناہ یک دم نہیں ساری گناہ معاف کرے ولا ابالی مشن ذرہ برابر تہ پرواہ کی مشن کوئی خوف مشن کا ڈر مشن کا پرواہ ساری گناہ کرے چھ معاف مگر سی میں واپس سی میں واپس یا عبادی الذین اسرفوا علی انفسہم اے میں نے تمو بندو یمو ظلم کر پنس پانس پہ یمو گناہ کرے رات دہ گناہ رات است گناہ دہ است گناہ لڑکی نے گناہ پارکن مز گناہ زنا کری بد کری اور اس موبائل سے گلا ساری ہر قسم گناہ کرے یا عبادی الذین اسرفوا اے میں نے بندو کوتا گناہ کرے تو کوتا ظلم کرو پنس پانس پہ یہ درتی بروا گناہ سے کیا پرواش لا تقنطوا من رحمت اللہ تے گژھ نا امید کیا انت نا امید گژھ مشتشیت پروردگار میلے اومد ان اللہ یغفر الذنوب جميعا ساری گناہ کری ایک سی نداز پر سماع تمام گناہ نی چھ ایک سی نداز پر ایک سی نداز ان اللہ یغفر الذنوب جميعا انه هو الغفور الرحیم سو جی سٹھا غفور معاف کرن و سٹھا مہربان چھ اس سے گئی نا امید جوان چھ اکثر نا امید گمت اکثر نا امید ناز مولوی صاحب کر ہائے مگر میں کوئی زندگی خراب میں گو یہ گناہ میں گو یہ کار میں گو یہ کار میں شراب وغیرہ وغیرہ یہ کو یم یم قسم گناہ کر مولوی صاحب میں کہ بخشی خدا سے چکے مولوی بخشی نے کیا چکے مولوی اللہ پاک کے فرمان سم گس نا امید کیا یا ای الذین آمنو اے ایمان والو ما غرق بربک الکریم کم جو تو پنس کریم آکاس سے دوک کم جو تو پنس کریم پروردگار سے دوک تم گس نا امید کیا بش کریم جس کریم کریم کو الذی یعطی بدون الاستحقاق تشین کا صلاحیت قبول کرنس کے چشن بالکل کا صلاحیت اس کرے قبول مگر بش سو پروردگار چون بش چوتا رحیم بغیر صلاحیت کرے چھ نعمت عطا بغیر صلاحیت کرے چھ مغفرت اس لیے مگر سی ابتا بندس گوس اصل ندامت تی گمس سی یو نے کہ کہ غسین ہدایت ٹیکس مرن کے ایمس طلب اس ایمس فکر اس پنی زندگی اللہ پاک گوس سی بکرے سارے گناہ سے معاف تمام گناہ کرے چھ معاف تو بہرحال گوس عرض کرن دنیا اس مش اللہ پاک بوزن فریاد مگر جہنمس مز بوزن آخرت حالات گئی منکشف بس گو توبک درواز بند فرعون کیا ونیا آمن تو آمن الذی به بنو اسرائیل یا اللہ ایمان ان میں چنی ذات اس میں مجھے رجوع کرن بس میں گئی پنی خدویت مشد بس کرو تسلیم تجھ کو من پروردگار اللہ تعالی کیا فرموس آل آنا اے فرعون کیا وچ کا ایمان ان وچ کا پاس تاون سے چون یہ ایمان ان چن قبول ہو کے چون یہ رجوع شن قبول وجہ کیا شو اصل اس فرعون اس بروکے آخرت ایک حالات منکشف گئی مت اسے تم بروج بٹ اگر اخ انسان توبہ کرے سری گناہ کرے اس معاف اللہ پاک سری گناہ کرے اس معاف اور اللہ پاک چھ یہ گناہ گار بند اس توبہ کرے سٹھا محمود پسند کوتا قران پاک فرمان ان اللہ یحب التوابین او بے شک چھ پروردگار اس ا گناہ گار توبہ کرن وول سٹھا پسند اس گناہ گار توبہ کرے ان اللہ یحب التوابین توبہ کرن والے چھ اللہ پاک سٹھا محبوب تھاون اور اس انسان گناہ نش توبہ کرے التائب من الذنب کما لا ذنب له زن چھ نو گنہی کرمت یعنی کت پوش اللہ پاک گناہ مٹاون زن چھ نو گنہی کرن بالکل اس پھر اس مشن اس نام اعمال تم چھ باسن زندگی بر چھ نیم بنن کا گناہ کرمت سارے زندگی چھ پرہیز گری تو خدا سے عبادت اس گزرے مس تیت چھ اللہ پاک معاف کرن فرشتہ چھ پتہ لگن مشران ائی تم وی لکھن گناہ فرشتہ چھ گناہ لکھن کی لوک یم گناہ اگر انسان گناہ کر لکھیم یم کرامن کاتبین لکھم گناہ مگر اللہ پاک چودا مہربان یم فرشتہ شونی گناہ مشراو نے اس لکھن ولوس یم بوش حدیث پاک اس من شو یم سات انسان اذا تاب العبد یم سات انسان توبہ کرے ان صلی اللہ الحفظه یم چونی گناہ لکھن ول فرشتہ اس تمنا مشراو نے گناہ تاکہ مینز بندے مومن گشت فرشتہ تان دین کے یا گو سوئی بندہ آشی جندن من ہوشت آرام کرن یہ سوئی انسان یہ گو سوئی انسان اے انسان آشکا ہوشت آرام کرن مش پتہ سو گدا گناہ گار سو میشی چونی گناہ لکھمت میش فلانی چون غلازت لشمس اسے اللہ پاک دمن مینس گناہگار بندس گوسن تان تی کا دین کے اسے امس فرشتہ سای گناہ مشراو ساری گناہ اس مشراو مشن پائی ایم بیا گناہ کرمت یا تو بہرحال اس نے جہنم میں سن بوز فریاد کا کس بالکل تم دیان کر کہ یا اللہ توڑ کو جی جواب توڑ کو جی جواب اللہ پاک فرمایا اخر اس بس اخصو فیھا اے نالائکو جہنمیو نافرمانو یہ جہنم اس مس گزاریو ذلت زندگی یہ تی روزیو تے
ولا تكلمون مے سچن تے کلام کرنے سے اجازت دعا دعا تے کنے مے کرت کیا اگر تے کرکنات تو مگر بوز ہون بوئے بس وقلو تو ٹھکانے باق انسان جنت نا فرما برداری خدا سے اطاعت خدا سے بندگی گو جنت اس مز داخل اتے جنت اس مز گو داخل میں نے بند چشمش پتہ اچ تو والے تکلیف تلمیت لڑکی نش دور فلم نش دور بدکری نش دور شراب نش دور چرس نش دور واریا گناہ ہر کا گناہ اس نش دور ہر گن گناہ نش اس دور چے دیشی تقاضات اصل مل بت تو اس گناہ کریو گسن کیا وے کیا شان خاطر ولکم فیھا ما تشتهی انفسکم اتے دل ونی تکات چے ساری تم ارزو مکلے وے یس ارزو اسی ساری کرو پور سارے تمنا گسن پور حور و قصور جنت باغات وغیرہ وغیرہ تمام چیز شی حاضر یہ خوش گسی تاسی حاضر اذا چاہت اسی سا ساری چون چاہت ہی پور کرن بلکہ چانے مرضی چانے چاہت چانے گمان علاوی چاہتا کرن چاہشن وہم و گمان اس مجھتے کہ اللہ پاک کوتا کری چاہتا ہے یہ کات پاک شیئے سوری دارمدار دنیا جی زندگی پر گسن چنا واریہ دور ہے مگر مقصد کیا شو ہائی لڑکی شاندار عالی شان گھر عالی شان مکان عالی شان عہد عالی شان وہ شن مقصد کی ہے بالکل شن مقصد ہے اللہ پاک سے تردید کرنے میں تمام کام ہے مالدارن تکر مذمت حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمو الدنیا مال یہ دنیا سے تمس انسان سن مال من لا مال له امس انسانس ام مزید مال اس پر توقع اس نے کہ امید اس نے کہ ان اخرت کس مالو بتا اس پر امس انسان اس نے امید اس کیا تم جو باسن سوری شو دنیا مال سوری شو دنیا مال الدنیا مال یہ دنیا سے تمس مال انسان کے مال جمع یہ مس اخرت کس مالو بتا اس پر امید اس کیا والدار من لا دار له اور انسان بنائے سو انسان بنائے دنیا کو ٹھکان تو دنیا کو مکان عالی شان یہ انسان آخرت کس مکان اس پر آخرت کس گرس پر یقین آشنا ولہا یجمعو حضرت فرمو یہ دشوئی چیز سو انسان جمع کر کم سے چیز مالت مکان مالت سو انسان کر جمع من لا عقل لا اس بالکل عقل نش خالی یعنی اس اقلا وقلا شی مس تمیز چکی بیوقوف پاگل انسان دی دنیا دل بیوقوف پاگل انسان کا دنیا کو مال متا جمع یعنی مراد چھ اخرت گوی اخرت مشریت کرن مال جمع دنیا اس پر دزن اخرت اس ترجی نماز موقع مگر دکان ترو نہ کی زکات موقع مگر مال کرن خرچ یہ کو دنیا اس پر اخرت اس ترجی دین یہ انسان چھ کم عقل بیوقوف تو نادان چھ انسان بقول حکیم اختصر فرمو یہ کو انٹرنیشنل غدا یہ کو اچھا بالکل امس کو بڑا عقل مند کم عقل کو شاز یم اخرت تو گرم شرو ول اخرت خیر و ابقى اس ہمیشہ اس اور ہمیشہ باقی روز مول بہتر تے اس یم جس ترجیح کت فانی گرس فانی مالس فانی مکانس خط گرس پر خط مالس پر خط زندگی پر اس کو کم عقل تے عقل مند کٹ منوس اس تے جو بار بار عرض کرن یہ انسان سو زندگی چھ مختصر مختصر چھ نا 95 وری نس 60 وری نس 70 وری نس 70 وری 100 وری اگر 100 وری زندگی انسانس مل تو چی آخرت اس مقابل تدی اکوئی دو چھ کتن ساسن ورین برابر فی یوم کان مقدارہ 50 الف سن 55 ساسن ورین بقدر چھ اکوئی دو اخ دو تو تو پانے کرتے دنیاوی زندگی مقابل ہس قران پاک فرمان اللہ پاک فرمائے پاگا تے جی موشر کن یم لکن فرما اے انسان کو تا زندگی چھ گزار مستے حضرت نوح علیہ الصلوۃ والسلام 950 وری گزارن ول اے نو کوزا زندگی گزار چھ یعنی سارنے اس خطاب دتی بڑ بڑ یوس بڑ بڑ عمر گزار یم بادیا واس گزار دنیا اس مس تیو نہ بن یومن او بعد یوم یا گزار اخ دو یا گزار اور دانا نہ زون اخ دو یا اور دو اج دبن از اخ گزار اج دبن از اور گزار اس اختلاف دتی یعنی سار سے زندگی کیا باشت من اخ دوہ گزار زیاد کھ زیاد ای مزید نہ اور دبن کوزا عشیتن او ضحاها عشیتن آج کوتا پہر کھڑا صبح بوتا ایت کلا صبح شاہ سے ایتا ایتا زندگی میری آخ شاما میلے ہوا زندگی ہوں بس اتنی میلے ہوا سر سے زندگی کیا باس ہے مس اس سے ایتی کوشت آرام بلکل فنہ بھی مٹے تم سری آشت آرام سو ڈسکو ڈانس لڑکی وغیرہ سوری اصن گنن ختم گوا سری آشت آرام مقلی ول سر پاک دیسا حساب آو قبر مز بہنا ہونی جیسا بندہ مومن حساب مربکا اس اسی چون پر اردگار ہی ہاتا یا لا ادری لا ادری میں نہ معلوم ہی یلن مولمتی اوسن نیل زورمتی اوسن یعنی یہ بات بندگی اوسن کر مجھے کیا ونی ہاس ناز بجمعی لکھت مشنا پائی مون پروردگار بے کلاز ہے نادان انسان دون مش پائی ربی اللہ دینی الاسلام مون نبی چھو محمد عربی اسے یوں ہی پرچس پر لکھت انتے رہے جی فوریا پانے ہاس یہ زبان چند پنس کنٹرول اس مس یہ زبان بولتے لیے عمل آسی زندگی مس عمل الاسس تو شو بساوکات چھو انسان اس کان لافو چھو خستی زبان پر بلکل ہاس
وجہ کیا چھ یہ پتہ انسانس لگن کہ یہ زبان چن مینس کنٹرولس مس ہر لفظ ایک دمی زبان میں ادا کرے اس اللہ پاک یس یس لفظ سوئی لفظ نیرن نہ چوار یہ لفظ بالکل ادا گسن بالکل چھ ادا گسن اگ بزرگ اس بزرگ مطلب عمر رشید حضرت شاہ کی محمد اختصاب علیہ رحمۃ اللہ لکھمت کی دائم مس سوس پوری زندگی سو کپڑ کاروبار کر کپڑ کاروبار اس ونان یہ 60 70 60 70 یاکش 60 یاکش 70 یاکش 60 یاکش 70 دنیا آخرت وغیرہ سوری اس دنیا ہی اچ کپڑ دکان سے سوری بچوری رات دہ دیوان نہ نماز نہ روز نہ زکات نہ دین وغیرہ کہیں تیر میں دلی دتن دکانس آخری وقت بہت من چھم اولاد آئی دمس ابا جان ابا جان تلا کلمہ پڑھتا آخری وقت لا الہ الا اللہ پڑھتا لا الہ الا اللہ پڑھتا یہ دمن بیٹا سوری شیم زبان مز نیر سوری شیم زبان سے ادا بیٹا تے بیٹی تے یاخ لفظ دی یاخ لفظ دی مگر یہ تو ونا چھنا یہ فلانی کلمہ پڑھ یہ کلمہ چھ میں زبان پر ادا گسن یہ چھن گسنے بالکل سو کیا ونن ونن کو دنیا مس یا کو شیٹھ تے یا کو ست اس تے دات کو موت اس تے مقبرہ زندگی اس لیے حدیث پاک اس مس ایک پر انسان زندگی گزارے تے حالس مس یس موت یا حالس مس زندگی گزارن انتم تموتون کما تحیون اس پر تے زندگی گزارے تے حالس مس یہ موت و تبعثون کما تموتون تے حالس مس یہ قیام دے دو کھڑا کرن یا حالس مس تے موت اس اومت اس پر یہ دنس تے جانس مس زندگی گزارے جوان چھ اکثر بوجھ تے غور سانس سو زندگی کا اکثر اکثر اوقات شس بالکل فون امس محبوبہ چھ نہ بنو مس سارے اکثر اوقات تم سے گزرے اکثر اوقات رات تے دہ تے خیالات دل تے دماغ ام سے سٹورے اندیش من الفاظ بوجھ تے بالکل ام چھ مشن کا بہرحال یہ چھ طویل اخ مضمون تے مگر بوزن چھ غور سانس کر کم جلدی جلدی وقت اس مس یاد ائے مضمون یہ مس انسان اس غور سان بوجھ میرے الفاظ یمس انسانس کاش لڑکی سے تعلق اس مباد اللہ کر اللہ پاک سن فضل متوجہ گو نہ کیا اگر اللہ پاک سن کرم متوجہ گو نہ کیا یہی لڑکی بنی یعنی کفر کا سبب یم دنیا مزین ایمان رستی ہے کیا نہیں رہا ایمان رستی نہیں بالکل طے شدہ کچ ہے طے شدہ کچ اللہ پاک اگر کچ فضل کرے وجہ کیا چھ سوری دن تے دیان چم سکون اوقات وغیرہ فون تے خیالات سوری تمام چیز چم سکون ایسے ہی امسا دیم دنیا مز گیر کیا ونن ون دیر امسی محبوبا سنا ہے تین دنیا مز اللہ تعالی اور بڑی بڑی عبادت گزار سانچن کتھی کہ من بیچاری یہ بات پئی مصرک معزن یم کنوہن ورین جامع مسجد مصر مز آزان دیس پرانی زمان ہے سو کتا متقی پرہیزگار آسی ہے کنوہن ورین جامع مسجد دمشقس مز آزان دیون مصر مز آزان دیون ون کنوہن ورین یہ پانچ سو آزان اس دیون ایک دوش آزان دیون کنوی ون بات چھ آزان دیون اور متقی تے پرہیزگار چھ اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ پڑھن چھ خدا سن تمہید خدا سن تا ایسے ہی تاریخ کرن نبی پاک نے رسالت گواہی دیون حی علی الصلاۃ اے ایمان انسانو مومن ولی نماز کرت حی علی الفلا ولی چھنا حی علی الصلاۃ فرن یگن حی علی الفلا حی علی الفلا پڑھن پڑھن پیس ایکس یہودی لڑکی کو نظر سس کی ہرس پر آپ بر بروٹس دیون بڑس تھجس جائے آزان یہ مائک سسٹم اس نے کہ اس نئی جائے آزان دیون تھزرس یتھے حیا علی الفلا پڑھن پڑھن امس لڑکی کو نظر پے بس یا دلس مز بسے یہ آزان ترون اتی مکمل نہ آزان کی فورن گو امس نش مس چس نکاح کرن تم دبس ہے چھ مسلمان بشس کافر بچی بشس یہودی بچی اس دن چن پانے واش لگن ول کی چانی نکاح موجب کیا ش میں کرن میں اس بے انتہا پسند مس میں نکاح موجب شی گڈس اسلام اس رخصت کیا ش کرن بچی اسلام دین ایمان چی گنہ تراون مس کیا پرواہ چھن مگر مشک تو حاصل کرے نیر سے یس دین ہے تایو نعوذ باللہ من ذالک نعوذ باللہ من ذالک نقلے کفر کفر نہ باشد حضرت رسول پاک علیہ الصلوۃ والسلام تک سر سے کر میں کا کیا بنو مکلو نا ساری زندگی اس پونجی مکلے اذان و ثواب مکلے و نماز عبادت ساری مکلے کیا قران پاک اس من چیز انسان مرتد گو حبیتا انو عملو ساری اعمال کے مصاب ساری اعمال گئے زائیں تم کیا جس پان دگمت پنن پان دمس نے سے میں کوتا دینس انکار مس کیا پرواشن ابا جان چ فلانی بازار گوم کال چنی سو واپس جلال الدین سیوت علامہ ابن جوزی علیہ الرحمہ فرماون کتاب مس فرما کہ اسے یہ کھوتی دمس کیا پرواشن چھ خاص بالا خانس پر دمس پورس خاص ابا جانی کال چن اور تمس ورم ایک پوچ نفر ان کو انکار دینس تا اج دن کس پانو نکاح گڈنکس پویس کھوت دمس پویس کھوت خور فشلو پتھر بیتو اتیا موت ایسا بندگی دی عبادت کرن ول خدمت کیا مو کفرس پر ہمیشہ جہنم مقدر وجہ بنے اخ لڑکی بروٹ پہ کیوں تو یاد اخ بڑ بار متقی پرہیزگار بند اور بڑ بار محدث و مفسر علامہ اندلسی رحمت اللہ علیہ بڑے محدث و بڑے مفسر و مز یمیس دہ لش احادیث یاد ہے کس لش علامہ اندلسی
معمولی نفر نہ کیا یہ حضرت جنید بغدادی رحمتہ اللہ پیر و مرشد اس اس علامہ شبان شبلی نعمانی سن پیر و مرشد اس بڑے بڑے علماء رہبر بڑے بڑے علماء استاد دہلش احادیث یاد باس فرمان ستن ترزن مزوز قرآن پاک پڑھن ستن قراتن مز باس ذات فرمان دہن ترزن مزوز قرآن پاک ادا کرن تمام قرآن یاد دہلش احادیث یاد اور اکھ شاگرد بڑا خلق بڑے بڑے کبارے علماء سے شاگرد بڑے بڑے علماء حجک سفر کمیک نافرمانی ہن ما سیر و سپاٹ ما کرن سمجھ مین کتھ من اور ما نکاح مز ڈسکو ڈانس کرنے گھن حجک سفر حجک مبارک سفر قافل پکان بڑ بڑ مریدین پکان ات قافلس سے ات قافلس مش جنید بغدادی تے ات قافلس مش حضرت علامہ شبلی علیہ رحمت بڑ بڑ علماء اور بڑ بڑ خدا سے اولیاء امش یہ مریدین امش یہ مشاہد